سوچی لیوا سو بین من تو کرنے نیلی۔ تو گونڈوی بچار، من تو مولا رحمدل یکیں جادو ٹرائی کنے۔ بارے راست دروگ مولا رحمدل منا ترا وستر زرگی۔ بچار بارے گونڈوی۔ ہاں، اے گونڈوی روگائیں۔ اچھا، بیا مدثر۔ ہاں، شما چے توار کتا؟ تو بنے، جذباتی مبو۔ ٹرائی کنے بارے چے راست دروگ۔ تو دستا گبا کن، سرا چو جل کن۔ ما تی دستا کشی تی سر نہ کپی۔ کپی۔ نہ کپی تو بچار میں بری۔ کش دستا۔ ہاں، ما ترا گو نہ کپی۔ آ وڑے ما کامیاب بوتیں۔ سرا سیدھا کن۔ سر بلے ہمیں وڑی۔ شے بل تو برو۔ تی کار بو۔ نو دیکھ کے سو چارگ لوٹی۔ اچھا، حالکا شما دوئیں دیم پہ دیم شما ہنری کنگا ہے۔ لالا، ما مرچی جادو سکھگا ہیں۔ جادو؟ جادو چکو؟ ما مولا رحمدل شاگرد ہیں۔ آ وڑے مولا رحمدل۔ آ استاد، حالکا؟ خیر یار، شکر، وشی برابر ٹیٹی۔ تو برے حالا مدے۔ تئی اڑے سالے 12 ماہ تئی گاڑی پیٹرول مان نہیں۔ تو کپتگے روڈ سرا۔ کجا ہے؟ دورے نزدیک؟ کجا؟ ادا چینے تمپے کور جو۔ تو نزدیک آتکے۔ ترا گوشیں منی گپا گوشدار۔ ترا آپ گوں، بوتلے آپ ترا گوں۔ شابا، آؤ یکی، آؤ یکی۔ ای بوتلے آپ ازور، مارے چی گاڑیا، بجنی سلپی جوان بیا۔ آؤ یا۔ تو مارے چی، بلے تو زانے آپ، ما زانی آپ، گاڑی و نہ زان۔ نیک بسر تو ہو۔ آؤ مارے چی، مارے چی ہچ پریشان ہو، بجن سلپی ڈائریکٹ بیا۔ آ، بس۔ آ، بالکل، بالکل جوان، ہچ پریشان ہو۔ شہر جان۔ شہر کو، شہر۔ مہربانی، مہربانی۔ بارے حالکاں تو چی گوشگا تے؟ ما مولا رحمدل شاگرد۔ مولا رحمدل، اڑے زبریں چی جادو سکتا بارے حالا دے؟ ما بات سکتا، تو ما مولا رحمدل مارا زرگی جادو سکاری۔ نو ما شمارا نو چی جادو سکا زر دات نہ کہ بارے من بگوش شما چل دائیں زر سکن چی، چی؟ چی زر دیے؟ مشو صدقی دے گشت چی؟ صدقی کمکیں گشتی۔ او یہ جادو سکا زر۔ شر شمار دائیں، شمار دائیں۔ چچ، چچ کرے وارے۔ 500 بدے مشین۔ 500 بدے آؤ۔ جادو یا پیسہ شو آؤ۔ کوشش شر تر دائیں 500۔ آؤ، آؤ، پکا والے دے۔ پکا، پکا تر دے۔ تو تو موبائل دے۔ موبائل نہ پروشے؟ موبائل پروش پروا نہیں۔ ہاں، پروا نہیں۔ دوئینانی موبائل بری بارے۔ بیاری بارے۔ ہاں۔ عثمان دیما ہم کو تو موبائل انت کو موبائل دست جان۔ ہاں۔ تی موبائل انت کا۔ عثمان زان تو کجا موبائل دست جتا؟ بالکل نہ زانتی دیوان کو۔ زانتی ما مولا رحمدل شاگرد ہیں۔ مولا رحمدل شاگرد ہے، بلے منا نہ لگی۔ بیچارے۔ ہاں۔ بچے نچارے انگو، ہاں؟ نچاری، نچاری۔ ہاں۔ بیا عثمان بار دیوان کا۔ من وت روشی۔ تو بارے پدا، پدا، یک پدا، عمر کا پدا۔ آؤ۔ بیا دیوان کا۔ شیو دمان کا۔ ارے، ما وت چی شی؟ اے شما چطور؟ ما ممکن مولا رحمدل چا شاگرد۔ سگے یکی رند لگا، یکی رند لگا۔ ما دگہ چیزی سوچتا۔ دیوان کا، دیوان کا، نو بزانے گڑا۔ زانتی۔ انگو نچارے ہاں؟ آؤ بیا بارے نو بزانے۔ ما ترا گوشی ما زر تو زر بدے، دگہ گپ مجن۔ تو زر بدے۔ چہ تو یاری؟ چہ دست جنے ہم۔ آؤ، زر بدے ماری۔ چلو بلو۔ تو شما زر و دست گے۔ نو من بگوشے شما چتو کوئی؟ ای سک وشیں۔ ہاں۔ او، دیم والو تگا۔ والو۔ شو، دیم نا۔ ما سر دست جا نا، عثمان من چارگا نا۔ ما سر دست جا، عثمان این ور دست جا۔ ما کہ لاپ دست جا، عثمان ای دست جا، این ور توکے۔ ما کہ پاد دست جا، عثمان ای دست جا۔ یعنی تو پیسرا عثمان سمجھائیں تا، ما لاپا دست جا، ای موبائل دست جا، سرا دست جا، ایشی دست جا۔ ہاں، واجہ پاٹ ہے، دگہ وڑے وڑے شما ردی کا زبر ہے۔ بلے یا دگہ گپے، ایشی زانے ہمیشہ کس دگرا مگوشے گو۔ ایشی توجیل والا چینل پچ کتا نا، توجیل نظر آباد نام۔ یوٹیوب چلگا یو۔ ما ہمیں چینل واسطہ زانے چونکہ توجیل والا کرا ما ہمیں پاٹا کہیں نا، ہمیں جادو کہیں۔ ایشا ما ذرے کی گری تو بیچارہ بس مگوشے گو کسا، طریقہ مگوشے گو۔ نو بیچار ما شام۔ ہاں، استاد من دوست۔ ہلکا۔ آؤ تو۔ چا اتکے۔ بس تر ادا ای ٹالو سرا۔ او بچہ تو شر اتکے گپ گوشتا۔ گڑا تو شری برابریں جاگے اتکے اوشتاتے ہو۔ گپ گوشتا۔ یا بھی پیپ ظاہر ہے نا۔ پیپ ایر ہیں، آپ پیپ ایر ہیں۔ ایشی زور بجنی ٹانکیا پر کن۔ ایشی پر کچا ایران برو بیا۔ بلے گپ گوشتا من گا ایشی کہ پر کنے نا۔ ایران کہ شتے، منی ہفتادی ابھی حال نہ بے۔ آو، پر کن۔ پر کن برو ایران چاہے برو بیا جوان ہچ پریشان ہو۔ آ بس ٹھیک ہے، ٹھیک ہے جان شر۔ شر ما گپ گوشدار، ما وت پیدا کن، ما وت پیدا کن۔ کائیں بازار تو دا پر کن تا نزدیکی۔ بیا ما پیدا کن آو۔ آو، حال احوال کنی بلے منی ہفتادی بیال نہ بے ہاں۔ بس شر، بس شر ما پیدا کن، پیدا کن، پیدا کن جان۔ اوکے۔ جیلا یوٹیوب چینل پاک کتگ، شما ہمے چینل سبسکرائب بکنے و کمنٹس بدیے و لائک بکنے۔